ونزول يعني اول جيسبر هاد تسلم هكا كاع هاد يوالد الصون وي زريغ ولا شد الصون ثورا نورمالمون هكا كاع هاد تسلم انوالي الزول ذا حماية 110 سور 10 كيقارب فنرجو يون مهنا ما السلضيد خدم دا ميساج باش كي دوالي قرا كذا كي خمي دا ميساج مهنا باسكو الساكي بغاوني ديون كرون سبيسياليست ديال الفوتبول غادي يهضر شي طوح في الفوتبول في لا جي اس كا في لي زاني قبل ديرو حملال ارمي ذا الساكي دونك جيسبر كو فوز بروفيتي فريمون يتموسني وين يكسعة ورقازاكي والعالي يدنبوين الساكي دونك كما هنا ما تسلضيد خدمي دا ميساج ولا شو غيديف باش كي دافع ذاكي انا ارجو مهنا ما الا اساقاس نوثاري في الكانون مهنا ايطا عبد الله مهنا غاتا ذاكي فوالا نروح عند نسالي مهنا فوالا عند نسالي مهنا غادي يهضر الشطوح راني راس نقيم راني في التمس راني في الكانون جول فلاكه مهنا الزول جور لا تكنيك الزول ايما الزول ذا حمايه الفلاك فوالا دونك ادي توالين الزول وقي طفرنا الزول ذا حمايان الكانون الكانون تعدى بون فيما نظام هنا يما توالي الحاله والسنه كي تمور تقبايليس بوكو بلوس دي لا جي اس كا بوكو رنوياس ديال انت ما تبغي انا عندي الورشه تساوينا ميوته الحبس رنوياس ما تبغي هضر في التوفيق السوق غير في سعيد بوتفليقه اكس كان دي تيزي وزون رنوياس خالد نزار يدبوين دي ليترونجي ديال اسباني سلافيون بريزيدونسيال alors qu'il a été déjà poursuivi pour beaucoup de choses. ثاني ميرتي كما هنا يما احد حلوف كما صياغه مولا شو غيليف بغا غزرا لا جي اس كا وقبل ديرو حملال اسمي لا حناشيان 10 ans pendant 10 ans عندي تقول لا جي اس كا نيق زولة احمد صحيت ميرسي جيسبر كو السلغيد وزرا غير مثلا مليح مسلاكيد مليح du football, je suis pas un grand spécialiste de football, mais tu peux dire j'ai une grande culture footballistique. Parce que les spécialistes du football, c'est des gens qui sont dans le football, qui sont techniciens, qui ont été professionnels, ainsi de suite. أشوف غادا هضرة كنا في جي اس كا خذا وقت تيسل في فاكي وكنا ظن مثلا يخضر عربي نيفان مي نهضر كنا في جي اس كا غير حال مالوغوزمون قسمي غنغان معتو بلوناس ولاش شو قمني القبايل ابار جي اس كا دونك الا كان سي حبيب فلاس الا كان تعوزو فلاس الا كانت يماتنا فهم ضي داك دونك تيماتن بنادم زمرة تارو وطاس براويس الراونينس يزمر الحال هذا مخالفنا الراي يزمر الحال يونا دي فغدو حذيق يونا دي فغ ركاز يونا دي فغ بالك مالوغوزمون ذا متاكر وهذا سعادة في ركزة وهذا تنحشى مارا الله غالب مي أكل ملان وراوني نس إلا قص حبيبي رانا في ماتسن كان ما تشاكا ثقي تقبيلي دونك لا تقبيلي ثماننا ولا دونك يمثنا غلا جي اس كا أكن سهوايلي تربحنا غتخسر إلا قدم كنا ترفدنا تعوز تاقي ذيوث وين سيهوان إلا ذا شيفور نكون ذا جياسكا نحمل ونحرقا غير غسمي سو شيفور نا قدر نا شريف نا موح نا عاشور نا يزيد نا عمر نا وزري غير نحرقا غير نكذ جياسكا كان يرحل دونك مثلا حيا جياسكا
JSK d'un shoot. On va parler de football. Hein. Quand tu évoques le mot JSK déjà, تخدم dans la politique. Quand tu كان JSK, c'est pas possible de تخدم dans la politique. خاص وين نزرع ممكن تطرق لا بوليتيك. لو فات هذا يهضر JSK ذي ثمورتنا الجزائر سي ديجا دو لا بوليتيك. سي سيرتيف. JSK سوا الراويس سوا القبايل إتيتا ريبريزونتين. Son nom l'indique, jeunesse sportive de Kabylie. La Kabylie, historiquement, elle est définie. La Kabylie, ماشي هو السوفي الصباح. La Kabylie, ماشي ديال الحراشي ثلا. C'est la Kabylie d'Arnabis. Donc, كشو يرحن جياسكا إلا كان سيبورتي جياسكا تربحنا تخسر. تاكيد يوث. تولد عندي وين نظم. باش كنت تعطي الغرا خلال عبد أحمد. ثلا يوث الحاجة. عطل نتيني أشحال هاد خلصوا؟ كانت راه بلا نسمع. يا اخي ديري منوك يا اخي جياسكا ديري منوك يطيح كيسني غيونا اما هنا كيجمع وين كيون تروحوا نتلاوين وين الستاد ني غاس الستاد تاع حانوت شمتي صوردين لكن تروح يما غير جيسكا الستاد تاع حانوت تروح يما غير الحانوت تكون ديار تلاوين تروح يما الريستورون تروح يما بيض غرمي لا بولونجيري تروح تاع حانوت جيسكا لكن كنت من تاك تلاوين ربحونا البيزيريا غير صالون دو تي سي ان كوميرس خاصك شميمه يشبح ما نروح نتلاوينا تاع حانوت زديت سكشم دي صوردين الحلال وكي دغا ناس بارابنو كدعاود ثنمرتي كمان راح يم. Donc là, JSK, c'est le club le plus titré d'Algérie, footballistiquement parlant. Je dis bien, c'est un club qui est historique. C'est un club qui est un symbole identitaire de toute une région, de tout un peuple. La JSK a toujours joué les meilleurs rôles, malheureusement, en Algérie, puisque le Kanacher JSK يتصبح ذي l'Europe نقرا اختار représenté كنيلا معليش. La JSK, historiquement parlant, a eu 14 titres de champion d'Algérie. مغلي الغارة واحد 5 les coupes d'Algérie شحال وش في غير مليحة في البالماريس ما غدا تاكين داغن mais bon, je sais que c'est le club le plus titré d'Algérie. Au Sénégal, il y a une polémique comme dans tous les grands clubs au monde. Quand ça ne va pas, la pression elle est grande que tu vois les l'Olympique de Marseille par exemple qui est un grand club des Français, il suffit qu'ils vont faire 2-3 défaites, après d'ailleurs, il y a la polémique, ainsi de suite. C'est la pression des grands clubs. Je suis d'accord. La JSK, pendant 7 saisons, 7 les saisons, Fingoura, au Qabla d'avoir la nouvelle direction, il y a leur tête Chérif Millet, qu'au passage, je lui souhaite de tout cœur un énorme courage, parce que il a du courage, Derguez qui est sincère, et ça roule. Après, il خدام ينمو يزمر إلا وين دا يسخسر bien sûr Derguez يقلد العبد من تامويا mais on ne peut pas lui reprocher ce qui n'est pas reprochable. On ne peut pas lui reprocher et il nous lèche. 7 les saisons قبل ديال شريف ملات JSK jouait la relégation. C'est-à-dire le club sportif était au risque d'être rétrogradé en deuxième division. Toute l'Algérie le voulait sans le dire. C'est où القبائل qui supportaient JSK qui يغنى داخل. كما كنا بحال وذي غير شباب. وكنا ماني لي ثمورتي برانيين نتفرج JSK. نفرح JSK مي تربح نفرح مي تخسر نحزن. مي تربح on est fier devant les autres. Après تنعيلنا les برانيين des Paris les supporters مولود ياسر بلمسي وسطيف تمدية هي JSK وليتو تلعبوا الحبطة تلعب ما تصب هي JSK من نهار وين مات بلوناس وين راكم هكي غير الحال
دونك لي سيزون ياكي 7 لي سيزون جياسكا قريب تغلي توغال تسلك يوت لا سيزون نزرا امك تسلك l'ancien direction du club était obligé d'acheter un match à Médéa le dernier match d'une saison باش كتعدي باش كتقيمي بريمير ديفيزيون لو ستاد اللي فرا لي انويكلان سوبورتر بريزيدون انويكلان بريزيدون وقتنا معنا انويكلان بريزيدون الا محشرف حناشي 24 واقيلا كان بريزيدون دو لا جي اس كا ابرا سمي يروح يا يو دي زانتيري مجان صدمي وين نغنيو الكل مي طفنا راه 2 3 موا سي دي زانتيري جي اس كا محشرف حناشيات يا رحمه ربي اسميت لها جي اس كا ذنتا ميت فواحد نتا كون سو لو ديز ابري لا نويدي في تعاونن لا نويدي خدمن يدز وكي سي نورمال ولاش وين نخدم وحدس مي على فاني يبض الحال لا جي اس كا توغال ماتشي ديزلي توغال لا جي اس كا تلعب لا ريليغاسيون تاخد لي ماتش كنو تغلي راه تاخد لي جوار غلايين موصلي حنا راه لي زونترينور ولاش وين يتطفن 6 موا ادي يروح اسيخ من كونطرا ريزيلياسيون دو كونطرا يفو لانديمينيزي لونترينور نارا يروحان يعني شوكا في الطون ميم الوحيد. Le club, il n'y avait pas de résultat. Il y avait soi-disant des joueurs individuellement, ils étaient cotés du football d'ailleurs. Mais le niveau du football algérien, malheureusement, le championnat, il est très bas. Donc, تبغض المقارنة ما تبغض إمشطح des jeunes, ça ne sert à rien. Donc, le niveau est le même. Et بغض شريف ملالا كيف غادي يطفى جي اس كا avec son équipe. Déjà, il s'est appuyé sur وذاك اللي نزيك ديالنا الناس نخدم الواحد ان كدا غير يدري ابارامون يدري مني اما هنا هو قبل مو حشريف حناسي يروح صدمي نقا ابري صدمي نابا ناك طفنا راه درا يتصدمي ما جانا جودي نقا لي زونفيان ديريكتوار السين 3 يدساني تو سا فهمضي دونك ابري ولاش روحا وطفنا باسكو ولاش يدري من يبغى شريف ملال il a promis 50 milliards فغنا سافوس دونك لو بروبليم انت يدري مناكي اللي ديكلاري بيبليكمون ابري يبغى تسويعت الغاشي تراجون زيتي امباسيون il a fait des promesses. Mais je pense qu'en 2 ans et demi, 3 ans, tout le mois de février, la première saison née, ils ont sauvé l'équipe de la relégation. Les matchs de GS4, alors là en pleine crise. Ils ont joué une finale de Coupe d'Algérie, ils ont joué 2 tours ou 3 tours avant l'équipe sportivement en finale de Coupe d'Algérie. Tu veux dire une nouvelle saison avec un bon entraîneur et des jeunes et une bonne équipe, ils ont fini vice-champion. Malheureusement, il y a eu du trafic comme dans toutes les équipes algériennes. Ils ont magouillé l'USMA et CSC. Il y a même des enregistrements vidéo, audio, des internet. Le président du CSC et Adras des les téléphones et il faut motiver les joueurs. L'USMA l'USMA c'est le président. Le CSC et puis CSC s'est laissé battre par l'USMA qui est devenu champion. Donc voilà, ils ont fini vice-champion. JSK a fini 2e. Donc on a la Ligue des champions en Afrique. On a la Coupe d'Afrique. Donc c'est une erreur parmi les erreurs مقارنة من ديالهم ولا قارنت اشو اللي ساكي نهضر كي كنت في لاكي جالس. Non, ça c'est pas intéressant, ça c'est pas une erreur, ça c'est à son honneur. Ça, il n'a pas voulu être corrompu, racheter un match, c'est à son honneur, ça c'est pas une erreur. Mais il aurait dû garder ça pour lui parce que quand même وما والسناروية. Ahmed, ça c'est pas un problème du sportif, du technique, c'est un problème de communication, de gérance. On est d'accord. Je veux me concentrer sur le technique. Je veux me concentrer sur le technique. Parce que le technique, c'est un classement, c'est des résultats. Et c'est une histoire. Quand tu vis en Norvège,
Tu ouvres le journal France Football, l'équipe en France, tu vis, tu regardes championnat d'Algérie, le classement, résultat, ça fait JSK deuxième, JSK premier, JSK deuxième, ça te fait plaisir. Et maintenant, tu te pendant 7-8 ans, ça fait JSK 14e, JSK 16e. Oh, واش يهضر انا كاك قسمي دي بدواكي. Donc, Franck Dumas a fait un excellent travail. Ils ont fini vice-champion. On à la Coupe d'Afrique. La deuxième saison, et après, ils ont fini quatrième. Mais elles se les matchs à cause du Covid, donc ils sont pas dans la relégation. Il restait 7 matchs. Après, il y a eu des erreurs qui ont été faites. Je pense que la plus grande erreur technique qu'a fait la direction, c'est de se séparer de Franck Dumas, qui a fait un excellent travail. Donc, du coup, Franck Dumas, il est parti. Ils l'ont laissé partir pour été fait avec des jeunes inconnus, des footballeurs nés. Touro Ghalen Saanou Kissem, oui, à l'époque, il y a 2 ans, à JSK, ils ont tous été achetés par des grands clubs algériens. Stef, Mouloudia, l'USMA, CRB. Ils font les beaux jours de ces clubs-là. Pourquoi Rohan? Parce que le problème, c'est que l'argent promis par Mellel n'a pas été ramené. Ça, c'est une erreur. Je suis d'accord. Donc, il y a un entraîneur Toura. Les joueurs, les joueurs Nilali, parce qu'il était obligé de les vendre parce que les Chidrimen. Donc, ils ont les joueurs et tout ça pour avoir de l'argent pour continuer. En espérant que oui, qui s'y prominence de les 50 milliards. Balak khad'at, balak wjid nara, balak voilà. Et il y a eu beaucoup d'attaques politiques, et il y a eu beaucoup de gens vraiment JSK Atved, ou la nouvelle direction Yagine, d'Akhsara, Ifazan, vraiment Khalmanith Qavailit. Quoi qu'il en soit, la direction Yagine fait de l'harmar dakhlo khamen JSK. Parce que c'est des bonnes mellel, JSK était relégable. Il n'y avait pas un local. Il y a fait d'amordous dakhlo voudou. Et du le club JSK, c'était un cadavre mourant dans une décharge. Il n'y avait même pas un siège du club. Il n'y avait même pas un local du club. Les dettes étaient jusque-là. Il n'y avait pas d'équipe. Il n'y avait pas d'entraîneur. Il n'y avait pas une solidarité. Les joueurs qui venaient à JSK, c'était des mercenaires. C'est pour l'argent. La masse salariale de tous les joueurs dépassait 2 milliards. Tous les joueurs à JSK, ولاش الجوار يتاغن 300 مليون مزيك نو ولاش الجوار يتاغن 100 مليون جي اس كا يا دي جوار تاغن 15 مليون جي اس كا d'accord et les résultats sont encore meilleurs parce que qu'on le veuille ou pas quand on regarde le résultat ils sont deuxième ils sont quatrième et en ce moment ils sont attaqués de partout تغال جي اس كا مسكين تم تفونس تي فوجيل وني ديال دانا تيوات وني ديال دانا تيهضر فلاس الشتم اتينعل مي تفونس تي فوجيل تسعى النيف اي باكني خاص تطاكين جي اس كا تربح ان شاء الله مازال تربح اي وي تفغنا برا هذا ميزن كان شطوح ماشي ذا ملالي ضرب الانسان هذا يروح ملاله ديال يا ريشان ديال زلاف ديال نيمبورت كي هذا يروح مي اسك هذا يسعوا الوقت هذا يعاود هذا يرزو كنشتاكا هذا يعاود هذا يخدم اسك يسعى الفايده ديال وذري من هذا في سونتر دو فورماسيون داكور ليفربول سي ان غران كلوب اوروبيان جوست باش كتسمي كثير وكيت تسويل ليفربول ils étaient l'un des grands clubs européens à la fin des années début 80 fin des années 80 قيم من 25 سنه ومرمذ باش كوغالن ثورة les dernières années يجي au top européen parce qu'ils ont fait un projet de reconstruction la formation ainsi de suite. Par contre, أيغر جياسكا au bout de 2 ans أنت نعيل لعيبة يمات سنة لورا رند الحرمار داخلو خميس باسكو تلايوت الحاجة باسكو الحكومة كارها باسكو وذي كارهن جياسكا كارهنا وكارهنا ذوالين جياسكا ذين نصوافي قلان أمك قارن تيغسي ويتين غندي ذا منيس سوا سايك ديك شمو فراني ساخامي كد أحمد أرما تسعيض ميك نغولت ميك نايليك ناومك يفتح حزن ثابوت لا مولاش ولاش واحد ديك شمو دونك أغفل ذا نكوني إذيرية نقارس حمدة بركان يخدم سوكسي خليت التفارن تامية حمدة بركان لو كان يتنعي لها لو كان يطيح لها ولاش وناتي سنن الحمد لله يمي يطيح باسكو يقرب فيفت لو كان فيفت ني ديقار ما تيسوس خسر ولاش وناس يحسن دونك خير لا نصوا فيك لاني لاقا يخمم وضعه ويجي يروح عند خدمن لي زيرور داكور مي رند الحرمار داخلو خمن جياسكا تلعب لي بروميير رول خاص لي جوار ولاش وين يتوسنن
خاص دي جون au lieu de les encourager au lieu de كافود باش كتفكناين لاقن الحمد لله لا ديريكسيون ياكي au lieu d'investir sur des grands noms du football un coup de milliards, ils n'ont pas d'argent. Les jeunes, ils ont choisi un entraîneur qui est un bon formateur, qui a un bon passage historique dans le club formateur, l'un des grands clubs de formation en France et le plus historique et c'est le plus ancien centre de formation en France qui est le HAC, le Havre Athletic Club. Denis Lavani fait partie de cette institution du HAC. بوينتي ان شاء الله هذه خدمه تجينا هذه خدمه موان انا لا فان دو سيزون ومن بعد وكي دي فغن تاتاكينو كضروحان جياسكوت لا فارا ولا شي تو صا دناوي وهنا دناوي وهين اي غرا داوض وهين اي غرا سميت كلاسين 16 17 مدفع دارا نادوينا غاكني سمي كلاسين 16 17 يبغى نديو غال ثورا داغا خاطر قريبا دخلنا للستاد تيزي وزو خاطر كساسن من لالاكيك لا ديريكسيون اكساسن وذاك يكتشمنا الزنوزن لي ساندويتش ساوين 30 مليون 40 مليون شاك ماتش جي اس كا بطل اكساسني وذاك يزنوزني تيكي ومارشي نوار 150 مليون 150 الف تيكي يرنا ديشي سوين 30 الف اسيني كفن باسكو مسيو وذي ساعه محشري في تاكس اللي قرات واحد 200 300 ابري تنزنزن الجيفنس هذا وين واحد 40 50 مليون باسكو هذاك يخدمني الباركينغ وتور الستاد تخرج الباركينغ 10000 ماشي د الامريك تجيري لي ديال الجهاز كتساوي كلشي الجيفنس باسكو كساسنو كنشتاكي باسكو محشري في خدمه سنا نشتا باسكو سميلا محشري في جهاز كا لا روسيت البرمي نوفمبر 50 مليون كشمنا داخل لي كاس جهاز كا تورا كوسمي دو غالا نوفيل ديريكسيون سميلا البيبليكا دان 652 مليون يكتشمن شاك ماتش داخل لي كاس اسمي لا لونسيان ديريكسيون جي اس كا يتيزي وزو وإذا كيزدغنو كوتور دو ستاد دي ساعات في فاميلين الحرمه تروحوا لنا تدارت وتغمينا هذا ناقص الخميس تمديت ناقص الجمعه خاطر كيما راه ثوض الجوج المض 4 ونص الخمسه تمديت سوى الطياح حيد يتفغني الستاد تيزي وزو سوى تنعال سوى الطياح دونك العباد ديميناجي نسينا خاطر تورا لا نوفيل ديريكسيون تبود ثواشو لينا داخل الستاد تبود الحرمه تبود القدار تبود دايني الهان تبود لا سيكوريتي دونك ويقثني عجب على الحاله خاطر خدمنا لي ديري منزل شغل خاطرنا مولاش الباركينغ اللي يتاكل 15000 20000 الطوموبيلات كثن واحد 40 50 مليون شاك فوا فوالا هذا اما هنا هذا نو اونتر بارونتيز زاد بلي يا دي جوار لا جي اس كا روحن باسكو يسون راكيتي تروحون لي فوايو ورسن اويدا كي صوردين في كاع دي صوردين اتصل لي جوار لا جي اس كا دي كرون جوار يقرولن باسكو عنون تنسخم موسني في كاري صور دينا صار زنتا كاروس تيسنا عسق من حاجه الور افيك كومبليسيتي دو لا بوليس دو تيزي وزو خاطر لا بوليس دو تيزي وزو سون كومبليس يوك دي فوايو تناكي كاين يخدمن كاين دينا كاين يخدمن كاين يخدم واكي السليخ دي فوايو تيزي وزو اسمي لي غير الحبس يبا يا لا بوليس دي تروحون غورس نزرنت الحباب نسب هاو سنه ديما كيديش يعني في كاي دواي ما سيديش كانت في كاي دواي témoigner. La police de Tizi Ouzou sont complices ils sont nous les gérants des voyous. Normalement, la police, leur travail, ou les parkingers sans papier, la police est ترفديت تخدمنا ensemble. nous ثني في كنافوس nous في كنافوس nous يتحدوا هذا نوثني دي تاغن لي جوار احمد هضروا حنا لوسين ديريكسيون سينينا غاردويهين غاردويهين فهمت اكزاكت دونك ابرا روحنا لغورس سينين في كارد شويه دونك تورا مانو غالا صواب اي غرا كاكي لي سيبورتير كي تسيبورتين جي اس كا امنو ثنيا من كوني صواب الخطر يلها ندي حضور بالخير هاي غير انا تفونا تاتاكين لا ديريكسيون الوغ كو ليكيب تورن بيان ما حمل جي اس كا يمكن فهم انا جو بوز جوست سيت كاستيون سوا تون بلي ندات لا جي اس كا وقبل داوض لا ديريكسيون من الليل سوا وبغانا راه سوا فيه وبغانا راه لهاني جي اس كا يمكن جو بونس سورتو وين شتاكي باسكو ما تحمل جي اس كا tu vas l'encourager et ما تربح تفاز tu vas l'encourager encore plus وتاتاكي ضارا quand tu attaques شريف من الليل جي اس كا تاتاكي فهمت هذاك وين تاتاكي جي اس كا دي ماسك تاتاكي دونك ثورا شوف غادي ندير
peut-être qu'il y a eu beaucoup de choses qui ont été dites, il y a eu beaucoup d'erreurs qui ont été faites aussi par cette direction, mais il ne faut pas oublier le plus important, c'est que JSK, elle joue au Ksaoun, au Tlaver, au Ksair. قسم كتبض لا ديريكسيون ياك اكن سي هو خسر كلش انت يونا كيقار لو كان ماشي لا ديريكسيون ياك وسند ويا غدا لي جوار تي انا وي شامبيون مي تو يغران ميتورا مي ça fait même pas 3 saisons qui sont là ces gens-là. C'est quoi 3 saisons en 15 ans? جيت اسكواساكي كتقابل هاد فاكر مو بوينا ران تيتر. Il faut provoquer une assemblée générale, le comité des supporters, les actionnaires, le CSA, entre besoin. C'est quoi le bilan sportif? C'est quoi le bilan moral? On va parler. Le bilan sportif, vous êtes classé 15e. Ce n'est pas à la hauteur du standing de JSK. Le bilan financier, les caisses sont vides. Restaurant, l'hôtel sordien, transport, donc c'est négatif partout. Donc maintenant, vous rendez les clés de la maison, on va provoquer une assemblée élective et on va refaire le bureau, l'élection et le président et la structure administrative de la gérance du club. Et maintenant, un bon parcours, maintenant JSK تبوي d'un titre, مقلا JSK les caisses de l'État, بوند les sponsors, des milliards de chemins. مقلا JSK a fait un bon parcours africain. Il y a 4-5 ans, ça jouait la relégation. Maintenant, nous râlons. Après, tu fixes des objectifs. Maintenant, on a un budget de temps. On a des sponsors de tant de milliards. Le club, ça fait 2-3 ans qu'il joue la 3e, la 2e place. Maintenant, on va rajouter 2 ans à 3 ans. Il faut être champion. Il faut être champion parce que maintenant, c'est l'objectif. On a l'argent, on a l'expérience des 2-3 dernières années, on a un groupe, on a un bon entraîneur. Maintenant, on va fixer les objectifs. Voilà comment et nullement de sortir dans la rue à la veille d'un match, d'insulter les dirigeants ou l'équipe que tu aimes. Timo Hvelt ou Zmerdara ou Kazdafdok, ça c'est souka. Ou là, je t'ajoute ça. امانه اونتر بارونتوز امانه اونتر بارونتيز اونتر بارونتيز نيد نسيديكا جوستومون دابري يعني كنت ولا كتشيني انسيديكا واش تاكاس كو يكاد سمالك الزلافاكي ديال ريشان ذيت مولوداكي الشيخ الجماعه كي فانا تجيسكا ناخذ ذويناتنا كيسقارنا زواو اسكو ذويكي دابري لي بوازون دو لا جيسكا باسكو كاينين سليغ دي كرون جوار هضرت في مركز زلاف ناكس بوازون دو لا جيسكا يا ريشاناكي ثورا يدي يخدم المشاكل ديال لا جيسكا اي نوت الطفاره سمي يروح الناشي اسمي يروح صادمي اي نوت الطفاره يميرني اي غار يرجع ثورا نغيمير قرح تيدي واش تصوب ثورا يمي تلعب كدنيض دون البوديوم ثورا المسيو داير لي بروبليم سي ذا بروبليم يا ريشاني ذا بروبليم مالك الزلافي ذا بروبليم الشيخ اللي كل بريمير يغالا هذا شيكون يسعى اوكان نيفو دانستركسيون يماس سيت ان تيروريست الى راكيتي بوخالفه سا لا فامي بوخالفه حكى يتفداس مساكين يجمع عندي صورديين هذه خدع ربي دالعني انت زوزو حاشا خدعات سوا خدع الله مالك الزلاف مدبر دار هذه الحبسه من محمد الوحيه هيا ريشان هيا زواو يتمولوا داكي الشيخ الجماعه كي كتشيني ديجا قرا كون جوستيس مازال فراسه لوبتيك ويناس هذه المينيستير دهوند بول زوال تاع لا جيسكا باش كني بارلون دو كابيتال اما هنا فهم ديال رشيد شنو الكابيتال كي صافو دير كابيتال الجي عاصمه الجاسم خاطيني ذا الكابيتال اسمع هذا احمد هيا كيوكي دنيض وكيوكي دودراد وسعينا له كازال يمكن جياسكا كان يرحل ويجي يوكي دودراد عدانوك جياسكا يا اخي اسمي لا محشري عدانوك شاناكو ثورا لاش فرشي هذيك فوق فرشي عدانوك تكينوك لا جيرونس تكينوك لا ديباكل سبورتيف كونت جياسكا نيتي با بيان مي ثورا ميدوغال بيان سبورتيفمون سوا غاضتنا الحال سوا يسون جالو
سوا إنا كني يا رجال ناس ما كني لا ندينا باسكو تقرا عن كان شراوي تريد يحضر لاوان جياسكا تغالد تلعب لا كوب دافريك الاستاد اللي قريب غادي يفتح لي لوكو كوميرسيو وكاع ناس يروح الشي تو سامبلومون درنا نواثني دي سحموين تني ذاك كاين يفو سافوار بلي دون لا بوليتيك د احمد جياسكا تواكره باسكو مانو حارب الاستاد 5 جويي انت في مازيغان واقي كي مونج دو كيقرا واقي سانسيرمون مونجون بارلي انا سنا كذلك الصغار كاين ذنكك تفزعنا جوج مثلا ومن بعد تفزع جوج يهضر ولاش ديك النمر ما يما سي السوجي كي امبورطون ماشي صال الجان واقينا غيبغى ديالش نغيلوز تشارعنا بالك لي جالو non c'est pas manger parler بالك je suis beau quand je mange alors غادي تلح non ماشي دايني au restaurant par exemple on mange on discute on parle c'est la même chose عقلا في ريستورون ولا ثم باربيكيو انت ديتش كانت غنتكسر كل واحد عقلا كون يدا الطابلات تسمع سيسم فوالا ولاش ديك السايمه نشتاقي ما بقاش كسر كل زيديني والهرا يست يست يهضر ومن بعد ولاش ديك السايمه كاينه جبت له الباسا مونك دو ريسبي سانسيرمون وي مونك دو ريسبي بوتيتر on va pas sortir معليش كاينيش حتى الحمد لله هاد الشا غاد سوا غاد هضره لان تحملي زاهيه عم كيسينا اشو يدوق عن كاين واش راح لي في القمح ولا غلا عرفتي واقي تفض واقي تعجبنا انا وزري غير بالك الهضوره كاينه وتعجبنا انا نافيس بالك نو عجبنا سوا كيس كيفي لا كانوا عجبنا على في المتغيمره بالك جو مون فو بريف نكمل جياس كا غير حال دونك ويكي يد احمد يتقن جياسكا سي اون فيت لي زانتيري باسكو جياسكا وذي تحملن وسعنا لي زانتيري جياسكا يرحم الوالدين نسن ويكي تطاكين شريف ملال اسك شريف ملال كيا يتساوي مليار نيجي جياسكا ترثنا الجي فيسا بارميتني دي سوفغارا انا غادي بويا الحباب فيسا ثني تسوفغان اني يتكان تفهم هذا شو دغ بلاد احمد الى لا لو بروبليم جياسكا كرهات ديريكت تاكي تفرش كاع انت دير الحكومه عند احمد الو تسينيالين شي عثرت شويه لي جميل عنان تسينيالين شي برفع ويا معليش كمل كمل انا قولنا دي سينيال وسنايا معليش لو بروبليم عند احمد امشي درنا بوتفليقه يقولها في جياسكا اسمي روحنا اسمي التنعيل لا فينال لا كوب دالجيري 2011 تنعيل ابري قال نلعب جياسكا واقيلا تبويا لا كوب دالجيري جي اس ام بي واقيلا لا كوب دافريك نعرفو دبويا الشامبيونا نوزر غير شو لا سوبر كوب دالجيري قال القبايل جي اس ام بي كجياسكا واش في غير مليح داشو ايبا الى انولي لو ماتش ني دو غالا شكون ساريبوندي ابو علام عباس يمكن شي با ان بلاطو دو تيليفزيون يدي تاوين مع زوزي يدي تاوين طابور يدي تاوين يمكن شي با يمكن ذا خاميو تبغي تفرجوا بوغ داركاز انا ريست الكاز حوايجات مسكينه هاني دي تونتران دو مونجي سكراتي دا في الطابله يهضر يد باسكو سي ان سوجي امبورطون جوستومون سي بور سا يجي الماكله ينسى تنقف ذا نقف تريد يفغي الخدمه ما ريزيرفي عطي الصحه لا فولي بارلي سور السوجي دو لا جي اس كا كوم صناف نتا يدي طري فور دي الدومين كي يزرع يعدى لا جي اس كا ولا ذا شو يضرون الى اناليز بوكو كتيني مازال تهضر ممكن دار ريسبي الماكله ممكن دار ريسبي روح على لي بلاطون تيليفزيون النهار وذاك النظام كي تمونك دار ريسبي روح ربي التلفزيون وي يسون تران دو تمونك دار ريسبي ما يداوين الشيخ الجامعه يهضر في الكوفيد هذا شوف في البلوكي
فوالا جلي بلوكي حمل غير كاين نخمم بالك نصوافي ديالنا بالك يظلي مارا بالك انت السن نكونوا السينارا ديسك بالك ركز كي ساعات مغلي ساعات يخدم الحاجه غيسلك دي موضان اذا واثل يسكناس نتفات بالك واقي لا يوني تمتث تبورتي سي جمعيه تسخن غادي يسكن بالك نكونوا السينارا انت السن يزرا غاشو ديال سافوار فيفر نكون اذا كاع كتبوشني ما معجوز ما نقرحك سمحها والله ما با ما دا ذاك قلنا دياس ما قلنا غنمشيو ولا بس غتسكن الشطوح للسافوار فيفر غتسكن الدوني تاعك ما نكون وذا غيسكن مرحبا يس وين يسنن يسكن راه غي وياض ذا مشحاح ما وين نسينا راه مسكين الله غالب فلاس دونك نكون الله غالب فلانا ما نكونوا تشوحوا يا ركاز العالي هي سكنه ديال سافوار فيفر يا ركاز هاك نتراجعوا سمحا ما نظلمك الى هنايا والله عارف ولكني ذاك ديني يوم بوال هذا وتسينا قاين بوجوج ديال خاطري يعني لو كتزر ديك الزيد والله عارف سوا شغل بوينا الخالتي اسمي تخدم المقروض لا هو ما سمي الله ذاك سيرتو ما استخدم ذاك نشطو الليم استنوض ان بتيت دوز دو شيفا سكاكينيه تاع هذا والله هذا تروح ديريكت النار الجحيم دونك فيف سافوار ما عندك نكون انا الضرا في جيسكا انت الضرا في الماكينه والله كاين كدير كاين سيدي عرض وركزاكي ما زرع بليس اسمع حسيت غاشو دير كلمي مانيك تخدم غير احمد يوليك شويه زعفوط تاع كوض فوالا انا كنقارن كونتينيو سور لا جيسكا سي بري انتيريسون فيف ملال كونتينيي سا سوفي لور برون انا كنقارن كملها بجيسكا دونك نكمل الخطر لور برون هذه الخطر لور برون ها هو كاين الخطر سليمان الخطر غيلاس الخطر يوغورت انا كتصالص انا وسيدك نكمل كمل معنا اي تبوز يوسف الحاجه معنا كيسكو انيد سورا افيك تو سكي سباس ذا شو كلا قنقل من كونيا سوق غادي يحمل الجيسكا ذا شو كلا قنقل ماسكو إلا نروح نمارشي السنين ذاين يعمونا لي زالجيروان يعم الغوفرنمون الجيريان سي بون ذاين ونزمير راه نفقاون اسكو اون دوا فير سا و لاس سا كوم سا car mon avis en toute sincérité la solution il faut être très fort, il faut avoir une grande force, c'est d'ignorer les polémiques. Si on arrive à ignorer les polémiques, on va s'en tirer gagnant. Mais si nous faisons la télécommande d'art provoqué, on connaît à répondre, هذا نسوي تفوت فين لنا اعوذي ومبافا معنا يتحتم ضد ركبات فيه مبافا وعودي وكيل كي تدي بون مبافا غتركب غاك نبغيها ابري ما يقيم ممكن ما الا سمح غاك تركب الضفير مي ماشي لنكايا ركب الضفير قعودي ومبافا فهم ضي دكا دونك لا تيليكوموند اللي يطفى يتحزر كيني moi je vais t'ignorer الخدمه شغلي GSK est remise sur les rails aller dans la bonne direction وتغالر ذاك السار وتمرمي دارا الى الوقت لكن يبغى يكيف القراريسه ديالي واس مي ما تحمل GSK سيبورتيت عاونيت وإذا يخدم فلاس عاونيت دويتسن ارمدا سني ما راوضن وفازنا راه وبيضنا راه المرغوب وبيضنا راه دار GSK يتقاشوش ذينا ناس نكون ما تشكا كنا نبدل تاكي تقبايلي ما ظلما طلي منوك مدن ما غوقما je suis fier. Mais comment apporter un soutien à Mellal justement? Comment apporter un soutien à Mellal? Oui. Est-ce qu'on doit faire une marche que dire quoi on soutient Ergazagui لاش دا شو يخدم Ergazagui est dans la bonne voie دوا كاين حوايج دوا قاري قيمن est-ce qu'on va se taire? Est-ce qu'on va se taire? Ça c'est un soutien moral. Oui, un soutien moral, voilà. Oui. Parce que أنا شو ريك دني هكا لا مارش باسكو نكوني ونسعى لها ان بلاطو تيليفزيون كابيل داغي نزمر هاد نفك صادير اون فا بارلي او نون دو تو لي كابيل كوم كوا اون ديريير ملال راه توالي ولا لي شونتور ذي مخلا
حاشا الزايني ولا الى سوتوني لا جي اس كا ويلا شو سمن وسعى له رانا الراديو نسعى فيسبوك كي نحمد بريان عبوين ذا شان نخدم نكون يوم بريان فار ديك الساعه 4 شوتشونا يتبع 294 بيرسون ذا شان خدمه بك ذا شو من ما لا يعوض ما ثوض ثغرينو افيك 294 بيرسون ذاك تساقي د احمد سوا 294 بيرسون خاطر وتخسر ضرا والو شو كانوا كتبدو الطياحه غتاليها ميل وين يبان وين يبان البروبليم القبايل ثرد لا ريبونس اش راه نخدم فوالا لو بروبليم د احمد ما تهضر ذا في الصواب ما تهضر ذا فين الا قنا تخدم وسا نانتيريس بيرسون مي ما راك تنعيلض ما راك تشتمض ما راك ترجمض هذه نا كتظفر نور كل امنا عاكني اهدو نحمليث اين كني لن الصواب وسنسينارا نعم كيسينو فنانوش في غارة اين غير هدن نحمليث اين وزرا اين نحمل نوهيثنا كلكو شوز كوم سا اين دو مغار دون بويزي دون شونسون ديت من قلت اي غرينا اين غير هدن نحمليث انا اين لها نور داس نزمير يعطيك الصحه غير رفيق فهم ضيت احمد اين لها نور داس نزمير اين غير هدن نحمليث. Donc le problème, qu'est-ce qu'on peut faire pour soutenir cette direction et pour soutenir la JSK tout court? Parce qu'elle est attaquée. Elle est attaquée par le pouvoir en place. Elle est attaquée par les autres clubs qui ne sont pas pour la JSK, bien sûr, même s'il y a beaucoup d'hypocrisie. Elle est attaquée par des gens qui veulent avoir des intérêts dans la chute de la JSK. Elle est attaquée par tout le monde. La JSK تقلب ناسنا لا غنسن وفهمنا راه تدون ذي الغلاظ تغال تنعيلن يما تسم مي سي كوميم غراف سكي سباس سي كوميم غراف اتسعود يماك ترباك تتحمل كينا فيتو اتسعو يون نميسا في 10 بالك يغلظ اتغرض يماك تسنعيلض اي غير ما تشارو ارويني غرض البروبليم البروبليم مثلا لا جي اس كا ساعه سنه تيماثين لا جي اس كا ساعه ثانوط ساعه بختام جي اس كا ماشي وحدس ثلاث جي اس كا تقبايلي ثلاث نوطيس قناص بختام الور ذولا ذوني ذا بروبليم يراون بختايا كذا اذا غبل يعرفوا بنا كذا غبل يعرفوا بني الا نداكي غورنا ذي تيسي وزو راون بوم ديانا راون بوتفليقه وكرت شكانا ذاكي موحقو اخر في الاخر كان نتبعك نضربك نسبونزرك نقدمك ساخا من وين توا ويقا قلت لي اذا بروبليم لا بوليس وي ذاك اللي نسيزيه قسمي لي زاني 80 مي وي ذاك تحمل لا نسيزيه ذاك سنفي ارني غاك الشيخ الجماع بلا ما يلحن دابا كان لا نسيزيه مي زيك دا جي اس كا زيك لا جي اس كا les a tués par les résultats. JSK était toujours championne, elle jouait bien. Donc il était Sohara ou Shkama. شحال كاين شفير JSK champion d'Algérie واحد 18 points d'avance واحد سيكا مارسيل لي بوين d'avance c'est Naïwan en 86. La fameuse équipe la JSK avec les Fergani, Iboud, Wiss, Beris, Chipalo, Menad, Hanachi, il était un grand joueur aussi. Hein. ولاش حناشي les années 80 حناشي موت ديجا les années 80 ستوب حناشي ضد 80 يسهل حناشي a été un défenseur robuste meneur d'hommes mais ça n'a jamais été un grand joueur de football point. Oui mais quand même يلعب يتفهم هذا شو يتفهم c'est clair et net ce que je dis. C'était un défenseur robuste, c'était un meneur et c'était un bon défenseur, mais il n'avait rien d'exceptionnel en tant que joueur. Par contre, en tant que dirigeant, il a fait beaucoup de choses pour la JSK. Il a défendu la JSK bec et ongle. Il a remporté des titres avec la JSK et il s'est aussi cassé la gueule avec la JSK. Il a fait beaucoup d'erreurs à la JSK et il تمرمد JSK et il a قادر يروح JSK وقبل يسخسر à la fin يروح et c'est un grand supporter de la JSK, personne ne peut le dire. Il a emmené la JSK en Afrique, et par contre, le football, l'équipe de la JSK les années 80, quand je te parle de Magharisti, Sadmi, Mourad Amara, Abdelrazak Harb, je vais te citer Kamel Neiti Yahya, Miloud Iboud, Rachid Baris, Drias, Chipalo,
فرقاني، الياس بحبوح، جمال مناد، لي فرير عبد السلام، ouais, العجاج. c'est mon idole, c'est mon joueur préféré. انواع هاد غير نفهم على الطريق. رشيد الدغيغ نخفيد سي بيكام اه بوالنتي وي نخفيد. حمد صدمي، حمد غير حمد على تشيبالو. وي كاع غير فلاس نوي. معليش راك ثني سيتي غيور كل الياس بحبوح، كمال عويس، بوزار، مراد، درياس، تقرعت الكازي سنقر له وما العجاج. ابري يوسف العجاج يبضد، ابري يو دي تري بون ديفونسور. ابري لي زاني 90 بضل ناخذ لي زالجير واني سخيلام، عمروش، موسوني، حاج عدلان، خلا غنديوسان، الياس نازف، اطاس العباد، يوسف العجاج ديال القبه، اطاس. مي ليكيب سبورتيفمون ايتي لا، سبورتيفمون ils étaient là, ils tenaient la هذيك rang. فرقاني اونسي وي. وين يديوسان هذه هو طريح هذه جي اس كا انك حضر ليبوك جي اس كا جي اش دي فكا ناس 11 يستفكا جي اس كا بويشي ماركا واحد طاقوشيط اللي بيت واحد 5 ما 6 عين مليله توسد ثبوي 8 يزروال لونترينور نيش في غاز دما ساكي غسل تنايان ديال الستاد انت روح لا كوب دالجيري نوحا كونستانتين ام سي او جي اس كا دومي فينال لا كوب دافريك ام سي او الى يون الكارديان ذا مشي شو سني قرناس دريد إفكايس يوث التير دحمان حفافي تسود سيتي غارس قال لي دحمان حفافي إفكايس يوث السونتر يصدر غليه تكمل سيتي طني النظام الجمال من النادي ماركا دوزيام بيت الستاد 17 جوان دي كونستانتين الطارطوني يقرصوك نوغالد سلكار نبدا تدرت ني مقارن العلماء بريستيف سيتادير نوث ديجا اونتر كونستانتين ستيف سي شتاب الكارني رانتا امث مشوار غوفرنار سي فلاظون الجواهات ل 11 كيض ولاش شو الجلال الكارني لي بليسي في الدخل نتنوك الحمد لله كدي غير كذا ميسامي ولاش شو يو الحمد لله مي ايديني غنشتاقي الشفاوات والزمير دار تعدي في الله كان كاكي دونك الساكي لان لي جون يسعنا 20 سنه تفهم داروا فريدي تيزي وزو اتنعيلن جياسكا كاثن وين تريبريزونتين جياسكا وين تريبريزونتين جياسكا افلا كيك تدافع اف يما كيك تحارب عاونيت سوا وين خدمه راه ونسخسر راه ازكا سلازكا يدير فو ذاك ديال الحرمه سخاميك اتلحظ فانتازي ثمورتي الدوني تندا تسبد القديك تاكد جياسكا تناصليت جياسكا الحرمه جياسكا تينا كان مازال الريحه القبايل وثنين كثره وين يخدمنا تعاون ما نزمر اثن جياسكا لي با افون ديرنيير اثن جياسكا لي با 17 اثن جياسكا لي دوزيام لي كاتريام لي سانكيام ان شاء الله هذا وضنا سكوا ساكينا وايضا ديالين شامبيون il faut qu'on dépasse nos égos et nos intérêts الى كان نخمم مكاتدنا راه تقشوشت فهمت يا احمد وي معنا نعم زاد بلي يسعى الستاد يسعى الستاد لا جديد يسعى 350 بوتيك يسعى باركينغ دو 3000 فواتور الور دابري كي نوالا دي بوالو بروبليم فينالمون نافس ها زاد شوف بروبليم كاغوري mais il y a l'interdroit de la JSK qui déborde à droite au lieu de faire un centre au point de pénalty et comme le centre le premier poteau. Ça c'est un problème dans le jeu. Après c'est quelque chose qui Ahmed. Je voudrais que tu fasses sur le résultat règle tous les problèmes. Les résultats règlent tous les problèmes. Et pour qu'il y ait résultat, on est d'accord. Mais الله غالب ولاش بور لو مومون يسكدف واكي نكون شوك غير يسكدف ماشي ذا الكذب باسكو ما دير روح يوان انت تروحوا يا روح حدث هذه اللي اللعيبه دفيرس من تساسي وانت ديفانن واذا كاين لان دفير اتصيق واخر انا راه نظار من تا إن داولني 50 مليار ان سونتر دو فورماسيون ان بروجي سبورتيف c'est quelque chose qui est basé sur la stabilité et la force de l'effectif. La stabilité, c'est la direction pendant 3-4 ans et bien sûr le staff technique, l'entraîneur, les adjoints, les kinés, les médecins, les préparateurs physiques, tout ça pendant 3-4 ans pour qu'il y ait le même projet, le même plan. Les joueurs, un groupe de joueurs de 30 joueurs,
l'ossature, tu la dégages, de 15-16 joueurs, c'est toujours les mêmes la même saison. Et après, deux, voire trois joueurs, mais tu gardes la même ossature. C'est ça un projet sportif pendant 5-6 ans. Et en parallèle, tu mets un centre de formation pour les jeunes qui ont 13 ans, 14 ans, 15 ans, avec un bon directeur technique sportif qui va travailler avec ces petites catégories. Le football tactiquement, parce que l'équipe, les équipes sont de la discipline tactique, le mental, le technique, ça, le joueur algérien, il est inné techniquement. Et bien sûr, la prestation physique, c'est quand même un sport, c'est des athlètes, il faut une formation. L'énergie, 4000 calories, match de football. C'est quand même, il faut une récupération, il faut un bon sommeil, il faut des moyens de récupération, des médecins, des piscines, des masseurs, il faut un programme alimentaire adapté, il faut un sommeil adapté, il faut un environnement adapté. Tout ça, c'est le centre de formation, c'est la résidence du club. C'est tout ça un projet. Là, on va parler de progrès. Mais pour le moment, Ahmed, il n'y a rien de tout ça. Pourquoi? Parce qu'il n'y a pas assez d'argent. Et ce n'est pas avec 5 millions d'euros que tu vas faire tout ça. Il faut 15 on a une question, on a une question de Karan. Le projet de centre de formation, est-ce qu'il avance? Il n'avance pas parce que oui. Il n'avance pas. Le terrain est défini. Le terrain du centre de formation est bien défini, désigné. Mais il y a une petite parcelle, d'après ce que je sais, de 200 mètres carrés à 100 mètres carrés. Il y a eu une opposition sur le titre de propriété de ce terrain-là, bien sûr. Donc, cette opposition est en justice. Donc, tout ce n'est pas éclairé. Ils ne peuvent pas commencer le centre de formation. Et pour commencer un centre de formation, qu'est-ce qu'il y a dans un centre de formation? Il y a l'hébergement, il y a des salles de cours, il y a des terrains de foot, il y a des salles, des gymnases couverts, il y a des salles de musculation, il y a une salle de vidéoprojection, il y a un amphithéâtre de conférences, il y a un ou plusieurs restaurants, il y a des espaces verts, il y a un espace aquatique, c'est-à-dire les piscines, la vélo dans les piscines, il y a un centre médical. Il y a des terrains de foot et un terrain fitness. Tout ça, il y a des salles de cours. Tout ça, c'est un centre de formation. Un centre de formation, c'est beaucoup d'argent. Tu ne peux pas actuellement faire un centre de formation digne. Si je parle comme ça, il y a certains qui vont se dire, mais je parle en connaissance de cause parce que j'en ai visité des centres de formation et j'en travaille dans l'un des meilleurs centres de formation en Europe. Donc, c'est pour ça que justement, enfin, je t'ai dit كاريد إنار dismiss le centre de formation, enfin, إنار dismiss عندك نتخدموا عندك tu as accès, vous avez hébergé des joueurs étrangers, des joueurs. C'est pas important, Ahmed. C'est pas important. Si هاي باش العشاء تظن بلي مهنا ويهضر على ذي الرايع مهنا سي باسكو c'est le centre national du football français à Clairefontaine. C'est là où tous les joueurs qui sont passés en équipe de France depuis 1988, donc jeunes ici, 12 سنة, 17 سنة, avant de signer dans les clubs, des nets formés. Il y en a beaucoup. Zidane, il y a Dara. Mbappé, il y a Dara, par exemple. On va citer Wigin Toura. Mbappé, Varane, allez, on va dire Gala, Sanelka, Jérôme Roten, les joueurs, même les étrangers, Karim Ziani, Dassina, pour citer les Algériens par exemple, Belfodil, j'en oublie, Morad Merni, je vais dire beaucoup, Brahim Hamdani et beaucoup de joueurs africains, on va dire pas mal de choses, ils ont tous été formés là-bas quand ils avaient 12 ans. C'est un bus. أذكر الصباح في 7:30 هذا ركبني البوس هذا رحنا ليكول كي هي 10 كيلومتر دو سونتر هذا غرندي الكوليج نسن مثل بالضرب على البوس ثني ديال هذا هنا السونتر دو فورماسيون ils vont y aller prendre leur goûter à 17h30 ils vont se mettre en tenue ils vont y aller sur le terrain ils vont commencer à s'entraîner à 19h هذا رحنا ils prennent une douche
À 20h, le resto. À 21h, ils font études par rapport au collège. Des professeurs spécialisés dans les maths, la littérature, la philosophie. Des cours de soir de rattrapage. Et après, le lendemain, il est mercredi, des séances vidéo, de la musculation, de la récupération. Ça, c'est le jeune joueur, hein, la formation du joueur, le centre de formation. C'est-à-dire, le joueur, à ce moment-là, il a 12 ans. Il a 12 ans. Donc, tout ça, la formation, elle commence très tôt. Après, il y a l'élite. À 17 ans, ils sont déjà pré-contrat professionnel. Les joueurs, les clubs professionnels, c'est pour les superviser. Des pré-contrats, des stages dans les clubs. Après, à 18 ans, ils leur signent des contrats pro. Et dans un club UP, dans un moins. Donc, la formation du footballeur, elle est faite. Et après, il y a le mental, c'est la compétition. Il y a les blessures où tu te fais pas mal de choses dans la tête pour, quand tu es blessé, tu as perdu énormément pour revenir au top, au meilleur niveau. Donc, il y a énormément de choses. Par rapport à ça, on connaît une vague, des sujets d'Ahmed, mais la JSK. Non, c'est une question qu'ils m'ont posée. C'est-à-dire le centre de formation là, on connaît ce qu'il avance. Pourquoi on ne parle plus de Rabarab? Rabarab, Rabarab, lui ont mis des bâtons dans les roues à cause de Mellal. Parce que Mellal, moi, Mellal, il comptait beaucoup sur Rabarab. ومن بعد مشي خدم هذا فوغا مصباطري يروح يكسس ربرب كسناس ربرب باسكو ولا يلحو ثمور تقبيزه يخدم سون فورماسيون هذا يعاون لا جي اس كا يعاون فوالا والله كره تهضر في العبد كره تهضر pour la personne que je connais pas personnellement mais ثورة من لالاكي هضرت فلاس parce qu'il est président de la JSK mais اديني خدمو et j'en suis convaincu de ce que je dis et j'assume ce que je dis. Mais là, إذا ركز دفح لي يسعى الكوراج يبد الحرمار داخلو خم يلا قبايلي ولا جياسكا داخل من غوك يبد الحرمار كي تسهوا يخدمين مزمر يغلط يسخسر يستعرف يرني نافذ ذات القبايل مرة التلفزيون إنك وي نغلط أنوا البريزيدون يجي داني جياسكا إن دوي غلطة أنوا كي ما يديني يون وي غلطة من كيني de l'amour la JSK débouille. Et c'est ça. Après, il y a des 50 milliards de euros à gauche. Mais au-delà de tout ça, Ergazaghi, il a inversé les choses, qu'on le veuille ou pas. Il veut le fonctionnement. Il y a raid soave. Ou lèche le trafic, ou lèche les voyous, ou lèche les cachiristes, ou lèche les parkingers. Le harmat walda JSK. JSK te lève les premiers rôles. Avec une équipe de jeunes et l'argent on s'en fout pourvu que la JSK gagne انت ذا ديالها اش الفايده يسعى الا لاباس به ديال الالماني خدام لاباس به الى في ان كونفور طوموبيلات البيع والشراء اش هادي هو JSK ديال سادي هو مليار ني JSK يتساوي مليار ني JSK هو يبني مليار ني JSK حنا شي يصروح الدونيتيس يصروح يدري منيس يصروح كل شيء JSK اش كيخدم حنا شي محسوب لا فامي حنا شي حوايج JSK بور فيفر سوا غينفك لا فامي حنا شي الكلوب JSK الكلوب JSK ولاش دار شو تفكاري لا فامي حنا شي ماشي JSK ديرون بوجو حنا شي يفو اريتي يفو اوفريغ لي زيو الا قاتزرم تيتات مي الله غالب خلاك تشعل انت مس بور دي مسكينري خلاك غاض الحال خلاك يسون جالو خلاك يكره نسعى لي زانتيري الحكومه ياكي تمصفط لي الجزائري يكره انت مورت القبايل دونك اسقارن وكي كراب كونتر ما فغا لوزينات وناد الحونتي نتي تو وكون فغا غادي تنعيل JSK ياكي وكي فغا السيباراتيزم وكي ياكا il faut l'ouvrir dans sa tête on parle de football après mec le politique on a tout perdu فهم ضد احمد ما اكيد مي لا شويه معنا كونتر الحوايج اللي تقرا كي باسكو حنا شي ما كاين il a fait quelque chose de bien les débuts pour la GSK c'est vrai il a eu des titres tout ça mais pour honorer l'Algérie pas pour honorer la Kabylie j'ai jamais entendu حنا شي un jour il a dû la Kabylie حنا شي on vive Boumdien حنا شي c'était le meneur
c'est la tête des Algériens pour la Kabylie. حنا شي نتي تاوين بوتفليقه حنا شي نتا يقبوين يتمنقل تيسفقاسي بوتفليقه حنا شي سلوي كا ديزيني بوتفليقه حاشا السمع عند الملائكه كوم بريزيدون دونور على جيسكا حنا شي بور موا ما كاين غير من يضرك ذالا سي بون واش جدي قيمن ابري اين يخدمك يهدي تهضر غير في البوليتيك تهضر غير في الفوتبول حنا شي وي الفوتبول مي الى بروفيتي سواش الى بروفيتي جيسكا يكشف بوليتيك جيسكا Balek, mais avant tout, c'est un grand supporter de la JSK. Il a donné sa vie pour la JSK. Je ne peux pas admettre que pour ses intérêts. Il faut dire aussi pour ses intérêts. اللي كذب يخدم انا وذلك الحناشي ما كان محمد برقر انا تكافى يهضر جورين ميا كيسك جو غاني كثورة با باغ اكزومبل جامي غاني ان سو كونتر 360 فيديو كورني انت انا زمر اخر ماريان دي تو شويه عاون باش تضر كيف j'ai pas d'argent. On est d'accord là-dessus, mais je ne te parle pas de Saad Ahmed. On est d'accord là-dessus quand il a touché à la politique. Mais tu ne peux pas m'enlever dans ma tête, et personne ne peut m'enlever dans la tête, que Hannachi aimait et supportait la JSK au-dessus de tout. Qu'autant que joueur, non autant que dirigeant. Ok, d'accord, Amen. Je suis d'accord avec toi. Autant que président. Après, la politique, je suis d'accord avec toi. Si tu me parles de politique, je te dis, il a profité de son poste de président de la JSK pour faire de la politique. Au nom de l'Algérie. Mais qu'on le veuille ou pas, l'histoire retiendra dans 30 ans, 40 ans, quand les jeunes d'aujourd'hui وتقلبنا راسك ذا حنا شي قلان بريزيدون هذا عن طربو زوارنا هذا له لو مو جي اس كا restera toujours au-dessus de tous les noms فهم لي داد احمد ابري حنا شي يا اخي هضر غايد فلاس ني غايدين يخدم ما سميت لها جي اس كا ذا نتا ميت فوحد نتا ثورة ايا كيطارون الا قالت نتو il faut pas être amnésique il faut savoir que ces gens-là qui sont arrivés aujourd'hui il y a 3 ans bientôt au fin d'une situation calamiteuse, catastrophique. JSK n'avait pas de bureau. Bon. Elle n'avait pas un siège. Il y a un secrétaire général. Donc, Hanachi, il s'est fait piéger par les Algériens. Hanachi, il s'est fait piéger par les Algériens. Par l'État algérien, je suis d'accord avec toi politiquement, oui, mais je te parle footballistiquement de la JSK. Les joueurs de la JSK étaient livrés à eux-mêmes après les entraînements, après les matchs. Il y a des joueurs qui font 150 km, 2h30 de route pour venir s'entraîner au stade 1er novembre et pour repartir chez eux avec tous les risques. Et quand on dit risque, mais tu as un accident de voiture. اجوارني هذا يروح اسينا ديك الشماسه خامس غادي بليده انت في الوحده الصباح حتى في الدخل كباري ابري استني ذا التيران زل اي ويكي دي بلانتورا الناس il est hors de question il y a une résidence il y a un hôtel qui est Tizi Ouzou à un quart d'heure d'entraînement vous êtes des joueurs professionnels on vous paye il faut vous encadrer vous allez dormir à Tizi Ouzou et vous allez manger à Tizi Ouzou et vous allez vous entraîner à Tizi Ouzou parce que le siège local du club est à Tizi Ouzou. Il n'y a pas de raison que les joueurs professionnels partout dans les clubs européens jouent pour le PSG, mais n'habitent pas à Marseille. Ils habitent tous autour du Parc des Princes, dans des camps des loges où ils s'entraînent, qu'on le veuille ou pas. Donc les joueurs qui maintenant, ils sont à 20 minutes du stade. Après l'entraînement, ils rentrent dans leur résidence d'hébergement, ils mangent là-bas, ils dorment là-bas, ils jouent au stade. Et les jeunes Aguintoura, moi je le dis devant les spécialistes du foot, que physiquement l'équipe actuelle de la JSK est très bonne, a eu une très bonne formation physique, les jeunes Agui, et ça a 21 ans, 22 ans,
Ils ont fait une bonne préparation physique par des gens compétents. Et maintenant, on a ramené à leur tête un entraîneur, un bon formateur qui connaît le football et qui est très bon, à qui il faut faire confiance et à lui donner les rênes du club technique avec cette patte de jeunes, parce que le niveau, il n'est pas haut pour avoir peur. Et ces jeunes-là, si on les laisse travailler avec cet entraîneur, que d'ici 1 an et demi, j'en suis sûr que la JSK aura un titre. Soit une Coupe d'Algérie, un championnat ميرد وين يدخل قن الفوتبول. Voilà. باش كتفوها معليش غنكمل انا عندي اوتر شوز لوفيرتور دو كابيتال عيبو دقيقه الى اون فا اوفير الكابيتال 10 ans ardفير c'est-à-dire à partir de 10 ans ardفير نكوماسي ادنا نسكفرك اين يضران اين يصورديني فغان يصوردين ديك الشمال يفوت Et on va ouvrir le capital. Il faut qu'on ouvre le capital parce que la gestion est attaquée. Ça, il est porte-parole du club. Il est d'accord. On va ouvrir le capital pour jouer transparence. Oui, il y a des flashs de SKYG, ça est sorti, mais وقاعد رحنا ذات فلاش جي اس كا الى كنزر نواث دونك باش كنزر نواث الى قاعد تخدم من رحمان روحي ما تولي يماك يمكن اون شونج با دو سوجي قاص ريبوندي كي تريبوندي اصلا ça répondait à le vrai ça répondait restons dans le sujet il faut l'ignorer bloque et puis passe à autre chose donner de autre chose وين كيدينا انا تقيم الظن غادي تكتب لا تيليكوموند اتغرض من لي سيبورتير كاين جي اس كا وين فغانا كيسوفر دي سوجي كيسوفر اينيور لي لو كان يسعى شغل ماشي ذا كاع لي لو كان النبي صلى الله عليه وسلم كيدي قرار هكا داين سعر الدونيت مسكين معليش حسيتك donc pour l'ouverture du capital il faut l'ouvrir le plus vite possible à condition de présenter les bilans depuis 2010 اي غردينا كعيبود باسكو كيف غنطفن جي اس كا سكواساكي l'un des clubs اللي وقفني 2010 2011 2012 دخل لا ميزون جي اس كا اللان دونك سيقرا في كثر لي بيلون نونيه يكون واش تخدم مي تقار ما كاين نخدم ادنا ويدريم اي غرس مثلا من الكلوب تبون تاع ارواسيف باسكو لوفيرتور دو كابيتال د احمد تفهم مكان فيت فيه خلينا واقيلا نزرى شو لوفيرتور دو كابيتال زرت باللي ما فتح الكابيتال جي اس كا ناصر خلايفي يزمر هذا يوغا البريزيدون دو لا جي اس كا ادويناه هندي ولا يوغا البريزيدون لا جي اس كا زرت باللي الطبون يزمر هذا يوغا البريزيدون دو لا جي اس كا زرت باللي كاين سليغون شو جوستومون ايرا الجيري سو بريبار بور سا حسيت زرت باللي نعيمه صالحي زمرت يوغا البروبريتير دو لا جي اس كا زرت باللي ويدو كيتنعيل المقبايل زمرنا ذوغا ديريجون اي بروبريتير دو لا جي اس كا ابري لا جي اس كا ذا شاد يقولون ديس ريبون موا لوفيرتور دو كابيتال ولاش شاد يقولون ديس امكوني حشاوي سلان حشاوي امكوني ذي الظن امكوني نهضر كان سون سافوار نهضر لي كرون مو نهضر ذي مقارنن ونسينا الماننس ان سونتر دو فورماسيون un des le projet, l'ouverture du capital. Tous les supporters au congé, ce qui est français, ils sont tous commissaires au compte, ils sont tous comptables. واش راح لك لا كونتابيليتي انك جيك ما سوبورتير جي اس كا اما سعر 20,000 غادي تجيب هو تفغى فرقونه كاميون غادي نروح غادي الزفه في جي اس كا تربح ما تربح فرحه ما تخسر هاد حزنات وغنروخا ما نرجعوا البروشين ماتش باش كتسيبورتي ويديو وقيعه راه نواد الديريجون والله ما نسن ميم با نواد البريزيدون جي اس كا سمي الله نمزي نسيبورتي جي اس كا والله العظيم بصح العرب بنقاسين ناس مش ما نسلي ربي دبوسات بنقاسي مسكين il a fait beaucoup de titres à la JSK, il a fait un bon travail. Van Asli, El Hadjou Mnia, un Tizi Rachid, lui donner de l'argent parce que le Kirani, il a fait tout, il a été aussi. Il a acheté des voitures pour les joueurs, El Hadjou Mnia, Tizi Rachid, il a acheté des voitures. Asmina Adnan, Asmina Iboutaki, Asmina. C'est le plus Fergani, Menad, Bahbouh, voilà, d'où il est supporté. Donc pourquoi on se fait comme ça ailleurs? Même les enjeux, Bougi Vrana dans un GSK. Surtout, on soit un peu d'intelligence, on n'est pas aussi bête que ça. Soyons un peu plus intelligents. Adna réagir walifidot. GSK, on parle de la GSK, la jeunesse sportive de Kabylie. Ce n'est pas rien. ماشي ذا باكي الكاطو بيمو يماركاس تعرف تاع داغو
C'est une identité, vivaman, c'est une identité. أمنا ذ معتوب الوناس يتنعيلن، أمنا ذ معتوب الوناس يبغانا ذ نغني دوزيام فوا. ذا شو غيقيم من سن قبايل لابار جياسكا يا دين الرب. نكفر تورا ما إلا ربي قد يصب القاعة و جي با انفي دو بارلي دو سا مي ذايد. أشو نسعى نظن القبايل؟ اون اي كوا؟ اون اي دو لا ميرد، اون نيكزيست با، اون اي ريان. À part la JSK qui parle de Kabylie. On est quoi? On a, je sais pas, un centre thérapeutique de vaccins qui va vacciner, qui va anéantir le Covid. On a inventé le vaccin, annuler le sida. On a inventé quelque chose qui va éliminer la famine dans le monde. On a inventé quelque chose, un produit pour le mettre chez les gens. On a produit parce que tout le monde sera amoureux, il n'y a plus de tribunal, tout le monde va s'aimer. On a fait quoi, les Kabyles, pour l'humanité? Pour exister, il faut d'abord avoir un nom, une identité, une culture. Est-ce qu'on a par la JSK? Donc, le président de la JSK, je vais l'ignorer le président né parce que de la JSK, et en plus, لو كان كني لا جي اس 15e من 16e d'accord c'est un sujet à débattre اثاني في دي بويا راكم الدحيح قصيت نورمالمون لا جي اس se porte bien sportivement la JSK a fini 2e 4e la coupe d'Afrique les poules finale de coupe d'Algérie tout ça c'est avec la nouvelle direction et là ils sont encore en train de travailler et je te garantis qu'on sera pas loin du podium cette année. Pourquoi ne laissons pas encore un an? Ils vont réinjecter encore de l'argent dans le club, acheter 2-3 joueurs pour jouer le titre l'année prochaine, quoi que ce soit. Mais pourquoi les attaquer? Vous avez oublié que pendant 8-9 ans, le dernier championnat de JSK, ça fait 12 sena. En 2008, que Moussa Saïeb était un jeune entraîneur champion d'Algérie. Depuis 2008 à ce jour, la JSK n'a jamais été championne. Elle a joué la relégation pendant 5-6 ans. Et là, la nouvelle direction, ça fait qu'à peine 2 ans et demi qu'ils sont là. Ils redressent la barrière avec des jeunes. Ils sont 2e, 4e Coupe d'Afrique. Ils ne sont pas 15e, 16e. Je vous dis, Liverpool est resté 25 ans avant de revenir au top. ماشي عامين 3 سنين. أذن على ربي الشيطان. أذن على ربي حذا بركان. غلظة. أجيس كده هضران ماشي ذنك. احقر بيا راك دينا ما كرهها غير هضر هكا قصتي الزفت مي غاضي يلحق يا مان لا كتزرد الله ما كان غير ما بعض احقر بما كان غافلا جا لي بتي فوايوني غتشكي كده نتخلصن راه نتخلصنا 10000 هذه روح هادي فغادي تعقل tu soutiens le bricolage les صايب. Oui, je soutiens le bricolage parce qu'on ne peut pas faire mieux. Aïe, قبل ويجي شويلان. عبد الهيم إلى البريكولاج. إني كان شويلان en 2016 à JSK, monsieur Ali Siab. Beau gosse d'Ahmed aujourd'hui, أثنى d'Ahmed ويجي تدرجي كيد. حق هذا بوغوس نكون انا هاكو ديك السنه مازال غافي رجع نمث Merci. لا سنمير ثمنا حدا حنو فلاك وقيلا يعوم السن انا حبس كان شطوح انا حبس كان داكي La JSK c'est une région, un club. بس هذا وال انت كاع سيديني ce que tu conseilles aux gens de faire surtout القبيله من لا جي اس كا يوم بوال supporter la JSK contre vents et marées supporter la JSK تربحنا غتخسر supporter la JSK باش كتيدير supporter la JSK باش كتيلي وكساود quoi qu'il en soit supporter la JSK au-dessus de tout voilà ولي وتقارا سان ميرسي ما حدا حنو ما غلط سمح سان ميرسي كبار هذا ولا عادي حدا حنو فداك انسي هكا ما نولي بعض هكا يزمر يهضر شي طوح pourquoi les joueurs de la GSK c'est des arabes وزري غير كيقال pourquoi les joueurs de la GSK c'est des arabes وزري غير اسكو c'est des arabes نقال والله ما زريان كي الشغل السين غير لي جوار ديال GSK باسكو ذا عرفنا هاد القبايل بصح هو كي عطيك لا نوزا برومي نورمالمون لي جوار ديال كابيل وقيلا يبوت كرا ما عرف فهمت
صغيره من لا يعني بوت كرا بعرفنا لي جوار بعرفنا قلت مورينا الجيران. Ahmed, wallah, ما سنعرفن لي جوراكي sur ma vie. J'ai vu un seul match. J'ai vu JSK USMA. تربح l'USMA 2-1 في فيزي وزو. نو J'ai لو vu اس كا لو اس كا يسقر نزيك اونيون سبورتيف كابيل الجروه هكا واقيلا. l'Union sportive des Kabyles d'Alger. فوالا بريرنت يو اس ما دونك جي اس كا ثورا هان جوستومون فانا سكسن كابيل نيدا. حسيت كان. L'Union sportive des Kabyles d'Alger, ça n'a jamais été un nom officiel. C'était Union sportive Kahraba Al-Asima. Kahraba, K, l'équipe personnelle gaz. زعما Mais Ahmed, historiquement, la JSK est plus grande. Les grands clubs algériens, d'Ahmed, l'histoire du football algérien, l'USMA, les dernières 20 ans, il y a Guido Galen Savachouya, il y a quoi? شحال يصوردي ذكران يرنا ذا شو جامد صوتنا JSK. Les grands clubs algériens sont la JSK, le Mouloudia d'Alger, le CRB, l'Entente de Sétif. Et après vient l'USMA et le MCO. Je te les ai donnés dans l'ordre. ذا الموب بجايه ذا انتكيت تسويرا. Non, mais je te parle d'Ahmed, de l'histoire du football algérien. Ok, d'accord. Le mob de Béjaïa, sans dénigrer ce club-là qui est Kabyle et Hamel aussi, mais ce ne fait pas partie des grands clubs algériens. Les plus grands clubs algériens dans l'ordre, et je défie quiconque. La jeunesse sportive de Kabylie, le Mouloudia Club d'Alger, le Shabab Riyadi de Belouizdad, le CRB, l'Entente sportive de Sétif, l'USMA d'Alger. Après, il y a le MCO d'Oran. Dans la fin des années 80, ils étaient très bons. Ils ont fait un super parcours africain. Ils ont perdu en finale, mais ils ont gagné la Coupe des Coupes d'Afrique en 88 avec Belloumi, Sabah, Karim Maro, Karsqi Lebah, pas mal de Ben Mimoun, Wennas Rzqi, Mishri Bachir, Mourad Mzian. Tu vois, tu regardes la cassette de fer, ça fait des trucs qui se passent il y a 35 ans, ce que je te raconte. Et le CRB de l'Almas était une équipe très très forte à l'époque. Le Mouloudia d'Alger, des années Betroné, Ben Cheikh, qu'on aime ou qu'on n'aime pas, était un joueur exceptionnel. لا ما نزع ماشي في راس لوساندي لوساندي عزيكني كومام. Dussendé, c'est un très grand club formateur. Il y a eu énormément de joueurs et de Francina, mais ils n'ont pas été stables sur la durée. 77, 78, ils étaient bons. Après, ils ont disparu vers 82. Ils ont disparu. Nous, on a deuxième division, et tout, d'après. Mais ça fait quand même du Gotha des clubs algériens, peut-être parmi les 10. Mais ils ne sont pas dans les trois. Les trois clubs de l'histoire du football algérien, JSK, Mouloudia, CRB. الى الحراش اما كاين هذاك كاين القبه ديال انت كاين شويه عندكم مش طاع شغل كاين القبه ديال سي كوبا باسكو اي غير يقرا كثوره سي باج بلو اسما دالجي كيف سي كابيل نحمليت سي ار بي سي كابيل باسكو سي ار بي اوسي بور نو سي بلوزداد كاين شو القبيله كل لي زالجيروان الوقتيه القبيله تروح ضروري ناس كيسقارن الحراش القبيله وكتروح القبه غاز القبيله لوساندي القبيله من مكان يديروا فا ما سميكش ما كل السلامه كيثنيكش ما كل السلامه غندا عربوبان وما لا ماجوريتي كسن سي دي كابيل. Oui, Ahmed, c'est le politique, bien sûr. Bien sûr, c'est pour casser la JSK que le politique existe. Et oui. Ce n'est qu'après, c'est-à-dire que merci Mahna, donc voilà, comme je vous ai promis, Mahna, voilà, il est là, et il a donné son point de vue. J'espère Mahna que tu étais à l'aise, tu as bien dit. Il y a quelqu'un qui te pose une question d'ailleurs. Barcelone, les supporters sont actionnaires. Voilà, est-ce que tu peux répondre à cette question?
أنا ريبوندي غاس ديرو قبل يديني répondre grâce Marcaras à Barcelone, c'est les supporters qui désignent le président. À Barcelone, qui désignent, qui sont actionnaires. À Barcelone, les socios sont les propriétaires du club parce qu'ils sont actionnaires dans le club. Les socios, c'est le plus grand club de supporters en Europe parce qu'au monde, dans le 20, les Brésiliens. Donc, les socios féminins, c'est qu'un des Barcelone, القبيله كاع شحال يدنا ما الا يون يزمر يديك 50 اورو يجي ياسكا كل يوم شحال يدنا لوروبا شحال كثر من عندنا ويجي ياسكا ما يون كان 4 مليون كان 50 اورو سكواس انا ني لي سوسيوس pour répondre à ça les socios Barcelone c'est une équipe qui n'a pas de sponsor c'est la seule équipe où il n'a pas de sponsor sur les maillots depuis longtemps c'est l'UNICEF qui est une organisation mondiale contre la famine et les enfants dans le monde. Mais نكوني ما نزمر نخدم بلي سوسيوس الشيق طراش ما نيكزيستي القبائل طراش تنخدم ما 50 اورو كان وكيل لاني ليترونجي هادي تاكنو سكواس الى جياسكا ما 50 اورو شحال يدنا يا غا مليون ما غا مليون يدنا 50 اورو هدا احمد صافي 50 مليون اورو نو اكزاكت لا خطي اقرا 4 مليون إن 4 مليون قبيله 7 millions, bon, avec qui ne sont pas considérés comme Kabyles. Là, les Kabychos, là, les KDS, de toute façon, là, les Kabychos, les KDS, les Kabychoutines, les Kabychouyennes, les Kabyles, les Kabyliennes, qui n'est pas 7 millions là. شحال تعيشين ديال الخارج je parle de كاين كان فرنسا راه ديباسي 40 مليون القبايل سيدي ما الا غير مليون كانت فكنا 50 اورو وسكواس صافي 50 مليون دورو هذا حمد 50 مليون دورو هذا حمد سي لو بودجي دان كلوب دو بروميير ديفيزيون دي فرنسا أتفكا يا ريشان أتفكا مركز زلاف يا ريشان إلها يشبح مركز زلاف أتفكا جياسكا فوالا تولا فهمتي هذا كيف فاهمها كاين ما تفكا وزواد يتساوي أتفكا وزواد يتساوي رقش au nom de la GSK أتفكا يا ريشان هادي تساوي مرسيدس au nom de la GSK أتفكا وين اثنين مركز زلاف 300,000 دولار عندك روح ندفعنا راه أتفكا أنا ما خارنا بويدي سي با لا هذا أحمد اك قارا في النظرية تبوزي دي كاستيون سقلينا وفوكالا الديريكت وغالا دغورس في النظرية est-ce qu'on peut faire quelque chose pour soutenir Mellal, un meeting, une marche, un truc. Pour soutenir Mellal, il faut lui donner de l'argent. Voilà. C'est le plus grand soutien qu'on peut lui donner. Yerna, pour le soutenir moralement, c'est bien de faire un meeting, une prise de parole, une place, parler soif de la JSK, parler naturellement sans insulter, dans tout le respect. Après, dans tous les grands clubs, c'est normal qu'il y a de la pression, il y a de l'opposition, mais et on va parler suave, avec objectivité, avec argument et concret. Voilà comment soutenir. J'espère que j'ai été clair. غادي تفهم الكابيتال كي فيك يرغى في الكابيتال عنواني اش راه غاديني الا قدي جا اسك علي سياب s'il te plaît est-ce que tu as des notions en comptabilité déjà est-ce que tu as fait un petit peu de la gestion خاطر انفاس هادي مسلال انفاس في كاس السيوض كلمتوا لاس لو بارلي غادي تفهم لوفرتور دي كابيتال خاطر نكسلي ناعمه صالحي بود واحد 500 مليار دولار تغلا جياسكا انواسي زمنا فري غادي تفهم عليه صايباكي لوفرتور دو على السياب جا ولا هنا احمد
تنميرتي كمان احد حنو فلاش. روح تصيد ستوي الكنة كالمتوى. وي بيان سور. allez ciao. سيني غمهنا فريمون تنميرت كنتي غادي في كان الوقتي شحال يا كيس تبع ثورة باش كني محسوبة تفع في ساعة الوقت ذا قدام ما ساقا ثان حرجاتي لا حرجات ساقي يمشي غيد الشكي ديوني ساعة نطاس تموسني ذي الشغل اون بليس ديون يشفون مليح ديون دا حمل لاجيسكا ديون حمل تمور تقبيليت دونك برافو مهنا شابو يعطيك الصحة حد حنو في اللي كتشي ديروح الغوري كتشي دير يفكان نقدر يعني مثلا كيقارنو كثر من ثمنا على السياب باكي كيقال لا بروشين فوا انا على السياب اذا قد اليض ما الا قد اليض ولاش دينا لا بروشين فوا ما تزهضر سوق موش تسفارض وتسكانر وذميك هضره غير ما واش نظروا فيها فوالا يبان لك بلوكي غاوينات بلا ربي ما تغلط توا حمد بركان جو دون لا ديرنيير شونس اليض معاك بلوكي برا قرويش ما تهضر ما تسوق من لي كومونتير بقى ترقل في الحيوض روفي احق دينا ربي ما تبغى تولد اللايف نحمد بركي هيا بلوكي وي صافي كاكي روحي صافي السلم كان تنقذ السلم ما تهضر اذا نقذ كي تسمى تنقذ تا زياد ماشي تيوزال نكون غادي تابعنا يوزال ويدي سنا تهضر نقيقيع ومقرا زاد قرقيقيع فوالا ثاني ميرث نونا كلها حد حنو في اللون الولي ما يلوي بغانا ديالي ولاش وقيلا ولاش ما يلوي بغانا ديالي غادي خدم انا هذا شو سفيان صغير لا كاميرا ينيك سفيان فالداكي وكي صغير لا كاميرا ينيك استعرف صغير لا كاميرا استعرف داكي نولي ما يلوي بغانا ديالي داني بوب كيقال الصون فوالا الصون كيقول تصدات هذاك تصدات ليون دو لا جونغل السيدة دا أحمد جلالي شكير أكيد سالي جلالي مي واقيلا ولاش لا كاميرا جلالي سيغا لا كاميرا جلالي معليش ليون دو لا جونغل ولا شيك ولا شيك لا كاميرا il faut aider jusqu'à on doit faire quelque chose c'est bien le son il est زرير بلوكي هو قلت مسخرنا كسنا il faut aider jusqu'à alors سعيد جمال سعدي جمال أدن سعيد جمال هانش قاعد كنا في تصوير جمال يا جمال ترجوا جمال ça sonne alors que Jamal tu réponds pas انزباي كيقرا سولي دون بريفي سولي دايما اون بريفي كتشيني تيشكي مي كيفاه هاد اللايف سولي دون بريفي وزار ما ساعه كامين غاشو دونك اوكين ريبونس يما ار سي كا بارسا هذا كي نسالي طرا كتشينا هانشي هاكي انفيتاسيون ار سي كا بارسا ياكي بون
RCK بارسا ولاش جاريف با. فوالا دونك نحبس كان دقيقة قلاعية خطر داين وكزمر غالا مزيك ثورة زيك صابا تعطل شطوح مثلا بون رشيد كقر رشيد جيلالي شكير شكاع كاين ولاش رشيد كاين شكاع رشيد دايما مالوش هادينيض اوكين ريبونس دو لانفيتي رشيد ولاش لكن نعاودها هسه رشيد اوكين ريبونس دو لانفيتي جيلالي شكير شوي لا أدا حمد جيلالي شكير نو ثاه ولا شيك وسع غير لا كاميرا ينيش لا قد تصفى اللايف هادو غارض عندها زرا كاين باش تخدم حمودي مولود هانش كاع كاين حمودي مولود هانش كاع كاين حمودي مولود مودو لي ضرا داينا نحبس باسكو كدام ديجا مازالو تشي غير منسي راح نستعفو شي طوح تنميرت نون احد حنو في اللون الكلي وقد توالين وقد غادي تبعان لا بروشين فوا دونك كني وندنيا ما الا هو مشى طابوني لاشين يوتيوب ابركان احمد اوفيسيال تشوف ممكن فيديو ينو ذينا لا فيديو هاكي ذينا تستفهم ما تستواليم تستفهم ذينا ذا تنميرت نون